نسر خير فلون يسمتن يذنغ مات كمال بوشاقور ذي الكابيتان دي سلفس وسلك من الولاية انتزي وزو انتا إذا ريسponsable لا سيلو دي كوميونيكاسيون مات كمال بوشاقور يظلي العشاء ذكيض الجويه ال 11 ذكيض ضرد يوتواغيث بوفريز الكوفريز غناوي 12 في الجويه سعيد عميروش لكن نوالا اللي سالنا غدي بلون باللي نصرفس وسلك من الولايه انتزي وزو جيران ديما ننسن دي تواغي تاكي ومس كمال بوشاقور اسكو زمرضا تفقد يعني الاخبارات ذا شو دي ضران دي تواغي تاكي وذا شو البيضوني سوى لا ثانا غوري ازول في الاول مكيد النوى حسن يظل لي جويل لحداش ندقيق ضراي نتواغي افريد اوطونو وستماش الله صورتي وست الله في تيزي وزو امكان المنقر مساعد عميروش دونك ميواتن سنف قونو بيلاش Bah, quel qui ils ont perdu des deux véhicules en stationnement. Malheureusement, on a enregistré les 5 litres décédés, l'autre moteur, et on boucle chez la Marisse, Arbatachensena. On a enregistré aussi deux blessés, un homme de 52 ans et un jeune homme de 19 ans. Donc, on est en Nusri, on est maintenant, parce que les moyens, ils ont fait des dates, on a fait des ambulances, on a fait des camions spécialisés dans les bâtiments de circulation. Donc, on est en Nigari, on a fait des choses, on a fait des choses, surtout, on a fait des choses, on a fait des choses, on a fait des choses, on a fait des choses.